السلام علیکم یوٹیوب نے سنگت چی حال ہے ان شاء اللہ سارے سنگت خرید تلی بھی ہے ماشاء اللہ لائش ہیں ادھر لاڑ آخ تو فصلہ شمد لگا لاڑ آئے چل گئے اے شنگین دے صاحب جی ہے پھول سوڑے گا جس گئے شیعہ ہے ماشاء اللہ زبردست زبردست اے وصلہ تو سنگتا اے ملکاں تو اے حال صورت نو سنگتا لاڑ آئے